بعد از مدتی عیسی بخاطرٚ ایتأ از یهودیأنٚ عید به اورشلیم بوشو. اورشلیمٚ میأن دروازه‌یٚ گوسفندٚ کنار حوضی نهه کی به زبانٚ عبرانیأن بیت‌حسدا گیدی و پنج‌تأ ایوانٚ سربسته دأره. در اویه خیلی از علیلأن مثلٚ کورأن، شلأن و افلیجأن خوفتیدی و منتظرٚ حرکتٚ آب بیدی. چونکی هر چند وخت ایبار ایتأ فرشته‌یٚ خوداوند امویی کی آبٚ حوض به حرکت بأوره. اولین نفری کی بعد از به حرکت امونٚ آب واردٚ اون بوستی، از هر مرضی کی دأشتی شفا پیدا کودی. ا میأنی مردی ایسه‌بو کی 38 سال زیمین‌گیر بو. وختی عیسی بیده اون اویه خوفته، بفهمسته کی خیلی وخته به ا حال دوچاره. از اون وورسه: آیا خوأیی کی تی سلامتی‌یه به دس بأوری؟ مردٚ علیل بوگفته: ای سرور، کسی‌یه نأرم کی وختی آب به حرکت ایه، مره حوضٚ میأن تأوده. تا ایم خودمه بویه فأرسأنم، کسٚ دیگری پیشتر از من آبٚ میأن دکفه. عیسی اونه بوگفته: ویریز، تی جای جمع کون و راه بوشو. او مرد در هو لحظه خو سلامتی‌یه به دس بأورده و خو جایه جمع کوده و شروع بوکوده به راه شوئون. او روز شبات بو. پس حاکمأنٚ یهود او مردی‌یه کی شفا پیدا بوکوده‌بو بوگفتیدی: امروز روزٚ شباته و تو اجازه نأری کی تی جای جمع کونی. اون جواب بده: اونی کی مره شفا بده، مره بوگفته تی جای جمع کون و راه بوشو. از اون وورسه‌ییدی: اونی کی تره بوگفته تی جای جمع کون و راه بوشو، کی بو؟ اما او مردی کی شفا پیدا بوکوده‌بو، نأنستی کی اون کیسه، چونکی عیسی جمعیتٚ میأن ناپدید بوسته‌بو. مدتی بعد عیسی او مردٚ معبدٚ میأن پیدا بوکوده و اونه بوگفته: الأن کی تی سلامتی‌یه پیدا بوکودی، د گوناه نوکون تا از اونی کی بی بدتر نیبی. او مرد بوشو و یهودیأنه بوگفته: اونی کی مره شفا بده، عیسایه. به ا دلیل بو کی حاکمأنٚ یهود عیسایه آزار دییدی، چونکی در روزٚ شبات دس به ا جو کارأن زه‌یی. عیسی جواب بده: می پئر هنوز کار کونه، منم کار کونم. به ا خاطر یهودیأن ویشتر از قبل خوأستیدی کی اونه بوکوشید، چونکی نه تنها روزٚ شباته ایشکنه‌یی، بلکی خودایه خو پئر دوخوأدی و خودشه خودا امرأ برابر دأنستی. عیسی جواب بده: آمین، آمین، شمره گم کی پسر از خودش هیچ کاری نتأنه انجام بده، مگر او کارأیی کی پئر انجام دهه، پسر بیدینه. چونکی هر چی کی پئر کونه، پسرم کونه. پئر پسره دوست دأره و هر کاری کی کونه اونه نیشأن دهه و کارأیی از ان بزرگترم در آینده نیشأن دهه تا شومأن از تعجب مات بمأنید. هوطو کی پئر مرده‌یأنه ویریزأنه و اوشأنه زنده کونه، پسر هم هر کسی‌یه کی بخوأیه زنده کونه. پئر کسی‌یه داوری نوکونه، بلکی تومامٚ کارٚ داوری‌یه به پسر بیسپرده، تا همه پسره احترام بوکونید، هوطو کی پئره احترام نیییدی. کسی کی پسره احترام نوکونه، به پئری کی اونه اوسه کوده احترام ننه. آمین، آمین، شمره گم، هر کی می کلامه گوش بده و به کسی کی مره اوسه کوده ایمأن بأوره، زندگی‌یٚ ابدی دأره و محکوم نیبه، بلکی از مرگ به زندگییٚ ابدی انتقال پیدا کونه. آمین، آمین، شمره گم زمانی فأرسه، بلکی الأنه کی مرده‌یأن خودا پسرٚ صدای ایشنویدی و هر کی گوش بده، زنده به. چونکی هوطو کی پئر در خودش حیات دأره، خو پسرم عطا بوکوده کی در خودش حیات بدأره. و اون ا قدرت ببخشه کی داوری بوکونه، چونکی انسانٚ پسره. از ا حرفأن تعجب نوکونید، چونکی زمانی فأرسه کی همه‌یٚ اوشأنی کی در قبریدی اونٚ صدای ایشنویدی و بیرون اییدی. اوشأنی کی خوبی بوکوده بید، برای قیامتی کی خو دونبال زندگییٚ ابدی دأره. اوشأنی کی بدی بوکوده بید، برای قیامتی کی خو دونبال مکافات دأره. من از خودم هیچ کاری نتأنم بوکونم، بلکی از اونچی کی ایشنوم داوری کونم و می داورییم عادلانه‌یه، چونکی به دونبالٚ انجامٚ می خوأسته‌یأن نییم، بلکی خوأیم خوأسته‌یٚ اونیی کی مر اوسه کوده انجام بدم. اگر خودم مر شهادت بدم، می شهادت اعتبار نأره. اما کسٚ دیگری ایسه کی مر شهادت دهه و دأنم کی اونٚ شهادت در موردٚ من معتبره. البته شومأن کسأنی یحیی ورجه اوسه کودیدی و اون بر حقیقت شهادت بده. نه بخاطرٚ انکی من انسانٚ شهادت قوبیل بوکونم، بلکی ا حرفأن زنم تا نجات پیدا بوکونید. یحیی چراغی بو روشن و نورانی و شومأن خوأستیدی کی زمانی اونٚ نورٚ میأن خوش بیبید. اما من شهادتی محکمتر از یحیی شهادت دأرم، چونکی پئر کارأنی مر بیسپرده تا به کمال برسأنم. یعنی ا کارأنی کی کونم مر شهادت دهه کی مر پئر اوسه کوده. هو پئری کی مر اوسه کوده خودش مر شهادت دهه. شومأن هرگز اونٚ صدای نیشنوستیدی و اونٚ روی نیده‌ییدی. اونٚ کلام شیمی دیلٚ میأن نأریدی، چونکی به اونی کی اون اوسه کوده ایمأن نأریدی. هه کیتابٚ مقدس به دقت خوأنیدی، چونکی فکر کونیدی توسطٚ اون زندگییٚ ابدی دأریدی، در حالی کی هه کیتابأنه کی مر شهادت دهه. اما نخوأییدی می ورجه بأیید تا زندگییٚ ابدی پیدا بوکونید. جلال از آدمیأن قوبیل نوکونم، اما شمر شنأسم کی خودا محبت شیمی دیلٚ دورون نأریدی. من به نامٚ می پئر بموم، اما شومأن مر قوبیل نوکونیدی. اما اگر کسٚ دیگری به نامٚ خودش بأیه، شومأن اون قوبیل کونیدی. چوطو تأنیدی ایمأن بأورید، در حالی کی همدیگر جلال دیهیدی، اما به دونبالٚ جلالی کی از خودایٚ یکتا ایسه نیییدی؟ فکر نوکونید او منم کی پئرٚ ورجه شمر متهم کونم. شیمی متهم کوننده موسایه، هونی کی شومأن به اون امید دوستیدی. اگر موسای قوبیل دأشتیدی، مرم قوبیل کودیدی، چونکی اون درباره‌یٚ من بینیویشته‌بو. اما اگر اونٚ نیویشته‌یأن باور نأریدی، چوطو می حرفأن قوبیل کونیدی؟